درود بیننده های عزیز، این شو برنامه آزمون تلویزیونی زیبا صنم 2019 است که عین حال مهمانی خاندانی شما است. ما گروه ایجادی برنامه چون هر وقت در تالار جواهرات تاج کریستال حضور داریم و منتظر دختران زیبا هستیم. قید کردم با مورد است که سرپرستی کلی برنامه زیبا صنم 2019 تالار جواهرات تاج کریستال می باشد. حالا باشد فرصتی آن رسیده است که گلدختران را به تالار جواهرات تاج کریستال دعوت نماییم. مرحمت، میرویم به نزدیک گلدختران. السلام گلدختران زیبا، خوش آمدید به برنامه. بسیار پیراهن‌های زیبا امروز به بر نمودید و شما خیلی زیبا است. مرحمت، به نزد جواهرات میرویم و شروع میکنیم با انتخاب جواهرات. مرحمت، انتخاب زیاد است. خب فرزانه، انتخاب کردید یگان نمود جواهرات را؟ مرحمت. من این نمود جواهرات را انتخاب نمودم برای که این با پیراهنی من هم رنگش هم ساختش با پیراهنی من فکر میکنم موافق می آید. خب این لازم میسنجیم. بسیار زیبا است فرزانه. خب چی فکر دارید گلدختران عزیز؟ زیبا است یا اینکه نه؟ البته زیبا است، موافق است با کتش. فرزانه خود شما چی اندیشه دارید؟ من خیلی معقول آمد. من فکر میکنم که این نمود جواهرات را با خودم از همینجا خریداری می‌نمایید همین طور؟ خریداری می‌نمایم. بله. تشکر زیاد. بیننده‌های عزیز، فرزانه جواهرات خود را انتخاب نمود و بسیار هم انتخابی درست بود و این لحظه می‌رویم به نزد سعادت تا ببینیم از کدام نمود جواهرات وابسته به ذوق و سلیقه خود انتخاب می‌نماید. رفتیم. خب سعادت چیکار کردید؟ یگان نمود جواهرات انتخاب نمودید یا اینکه نه؟ به فکر من آن جواهرات بسیارتر. خب مرحمت، به نزد جواهرات برویم. بله. به فکر تو چی؟ خب مرحمت، میسنجیم. کنی گل دختران، کنی سعادت من بینم. بسیار زیبا. مرحمت، انگشتری انتخاب می نماییم که فرصت کوتاه است. سعادت انگشتری من انگشتری رو البته انتخاب کردم. به فکر من این شما پسند می آید. کنی یک بینید. مرحمت، کنی بینیم و دست شما و انگشت شما زیب می دهد یا اینکه نه؟ کنی بسیار زیبنده است. همین طور نه گل دختران؟ من بسیار زیبیده است. موافق هم آمده است. بله.
هم انگشترینگ و هم گوشوارها همش با یکدیگر موافقند. فقط یک چیز نمیرسد. میدونی چی؟ تبسم. انا دیدید همین ترانه گل دختران خنده نیست و حسن دلنازه یک زیبایی دیگری را زمین نماید. تشکر خیلی زیاد. تشکر زیاد. سلامت باشید. خوب میرویم به نزد دیگر گل دختران تا با آنها نیز کمک رسانیم. خب مملکت بانو انتخاب کردید؟ بسیار گوشوارهای زیبا هستن و به من بسیارتر اینش پسند آمد. مرحمت از متخصص خواهش می‌نمایم که به شما کمک نمایند. بسیار زیبا همین ترانه گل دختران زیبیده است و گوهای کورتاش موافق است. در حقیقت موافق است. به خدا نیست خیلی پسند آمد. این لحظه امیده علاقه برای خود جواهرات انتخاب کردن بیاید با هم میبینیم تا چی اندازه انتخاب ایشان درست است. مرحمت. من فکر میکنم با من این جواهرات میکنم. پسند است. پسند است. بله بیشتر پسند است. متخصص خواهش می‌نمایم که به شما کمک نمایند. خب انتخاب میکنیم؟ بله. تشکر زیاد. خب بسیار زیبا است همین ترانه گل دختران. بیننده های عزیز عینی حال سعادت و فرزانه کوشش کرده ایستادند که با دلنوزه جواهرات انتخاب نمایند. بیایید میبینیم که تا کدام اندازه آنها میتوانند به دوستی خود کمک رسانند. خب دلنوزه به شما بسیار زیبیده است. تبریک میگویم شما را. خب مرحمت انگشترینتان را به بینندگان نشان دهید. چی فکر دارید خودتان؟ با من خیلی معقول است. در اینجا انتخاب خیلی زیاد بوده است. من بعد یگان چیزی زیور در کار شد البته به تاجیکستان. تصمیم دارید که از اینجا خریداری نمایید و نگفتن آمد که در اینجا برای خریداران تخفیف ها نیز در نظر است. بیننده های عزیز امروز گل دختران ما جواهرات را موافق به طب و ذوق خود انتخاب نمودند و عین حال می رویم به سیر و گشت دوشنبه شهر عزیز. دوستان عزیز عینی حال ما در باغ کوروش کبیر قرار داریم و نگفتن آمد که شرکت وطنی راحتور ما را همراهی می‌نماید. این گل‌های زیبا باز در بین شما گل دختران زیبا زیبایی باغ را دوچند کرده ایستاده است. خب گل دختران عزیز سرود گل‌های دوشنبه را در خاطر دارید؟ بله. خب کی می‌سرود همین سرود رو؟ مغفرت امراقلو. بله. و یک سوال داشتم شما همین سرود رو در خاطر دارید؟ مثلا این لحظه امکان دارید که همه کسا زمزمه نماییم همین سرود رو؟ بله. مرحمت. او پی درخشان گل جلوانم آمد خورشیدی نگاهت شادی بفزاید گل‌های دوشنبه آرایش جانند گل‌های دوشنبه آسایش جانند گل‌های دوشنبه آرایش جانند گل‌های دوشنبه آسایش جانند گل‌های دوشنبه
آسایش جانند. خب گلدختران، شما در دور دوم کدام هنر و مهارت خود را نشان میدهید؟ چون یکی از شرط‌های آزمون این شرط آزاد نام گرفته است. کدام استعداد خود را میتوانید نشان دهید؟ من که هنری رقص کردن را دارم، موی بافی را دارم. من حالا نمیدانم که من کدام هنر مهارت خود را نشان دهم. فکر میکنم که رقص کردن را من یه هنری رقص کردن و باز هنری پردازگری و باز بافندگی میخوام هر سه اینها را به اعضای حکمان نشان دهم. خب من هنری دوزندگی دارم، شعرخوانی. فکر میکنم انتخاب از طرف حکمان شود. کدامی از اینها را خواهم من اجرا میکنم. من نیز مثل آنها همه هنرها را دارم. حالا انتخاب نکردم که کدامش را به حکمان پیشنهاد میکنم. من هنری طراحی و دوزندگی را نشان میدهم و مهر بافی هم را نیز نشان میدهم. تشکر زیاد. در بین شما کسی هنری سرایندگی ندارد؟ به فکرم شما سرود سراییدن را دوست می‌دارید. همین طور چون ما همراه سرود را زمزمه نمودیم، شما خودتان تنها سرود را زمزمه کرده رفتید. همین طور نه؟ البته من سرایندگی. خب این لحظه همه کسا فرنگیس را دستگیری می‌نماییم تا بهر ما یک سرود زمزمه نمایید. همین طور نه؟ بله. مرحمت فرنگیس. تشکر. گفته بود این که مهمان میشوی، در تنی جان پروران جانو میشوی. روز و شب ها انتظارم من هنوز، با دلی امیدوارم من هنوز. روز و شب ها انتظارم من هنوز، با دلی امیدوارم من هنوز. تشکر زیاد. فکر میکنم همین مصرع دیگرش رو که اوج دارد در خود آن را زمزمه کردن نمیتونم، چون که کنده شد در راه تو چشمان من، چشمان من. کی تو می آیی بیا جانانی من، جانانی من، جانانی من. خانه ای ما آنقدر هم دور نیست، گرچه در چشم شما منظور نیست. خانه ای ما آنقدر هم دور نیست، گرچه در چشم شما منظور نیست. دوستان عزیز، در خاطر داشته باشد که خانه فرنگیس اینا آنقدر هم دور نیست. عینی حال ما فرنگیس را گسل میکنیم با برنامه. پس از برنامه ما همراه به خانه فرنگیس اینا میرویم، زیرا خانه آنها آنقدر هم دور نیست. رفتیم. салом тамошобинон, ҳаводорон ва мухлисони барномаи зебосанам. ин шоу озмуни телевизионӣ аст ва то рафт нашрҳои барномаи мо зиёд шуда истоданд, зеро ки мо наздик шуда истодаем ба фурсати деринтизор ба муайян кардани ғолиби асосии шоу озмуни телевизионии зебосанам 2019. аллакай дар даври дуюм гурӯҳи якум ки аз 7 нафар иборат буд ва онҳо аз ҳар гуна минтақаҳои тоҷикистон буданд, байни якдигар рақобат карданд ва аз 7 нафари онҳо 2 нафар ба даври асосӣ, даври финалии озмуни ҷумҳуриявии зебосанам 2019 гузаштанд. имрӯз бошад гурӯҳи дуюм ки аз 7 нафар иборат аст, байниам рақобат мекунанд ва аз онҳо низ танҳо 2 нафар ба давраи асосӣ, ба даври финалии озмуни зебосанам роҳ хаҳад меёбад. номан асеб мамонборис усмонов ва ман ровии ин шоу озмуни телевизионӣ мебошам. қайд кардам ба маврид аст ки ташкилкунанда ва сарпарасти ин озмуни телевизионӣ ширкати ватании Тоҷик Кристалл мебошад. аъзоёни ҳакамони мо чун ҳар вақта аллакай дӯстони наздики мо геон хато намекунем. Дилхоҳи Нозиршоҳ, корманди телевизион ва радио, сароянда ки аз хурд то бузург мешиносанд ва ин нафарро ҳамагон дӯст медорам. Фахриддини Малик нафари навбатӣ бошад. шояд бисёр масалан тамошобинони мо ин нафарро надонанд, аммо ман 100% боварӣ дорам ки филмҳое ки ин нафар коргардонӣ карданд шумо ҳатман тамошо кардед. Сора Музофиршоева, кафкобиҳои шумо. сарояндае ки воқеан ҳам сарояндаи касбӣ аст ва имрӯз аллакай дар нашри дуюм аст ки моро ҳамроҳӣ мекунад. Зафар Абдуалимов, кафкобиҳои шумо.
аъзои ҳакамони мо омода ҳастанд. Ин бисёр хуб аст. иштирокчиҳои мо низ омода ҳастанд ва агар аъзои ҳакамон барои ман иҷозат диҳанд ки ман иштирокчиёнро бо навбат ба ин саҳна хонам, он гоҳ даъват мекунем онҳоро. ташаккури зиёд мегӯям барои шумо. иштирокчии мо дар даври дуюм Бигова Фарангиз. ин нафар истиқоматкунандаи шаҳри Душанбе мебошанд. من زنده به نام تاجیکستان هستم. تاجیک دختری از ملک آزاد هستم. بهری وطنم بکشم من از دل و جان. در فصل بهار چون گلافشان هستم. سلام و درودی مرا بپذیرید. همه آن نفرانی که در این تالاری پر از مهر و وفا اشتراک دارند. بیگوا فرانگیز هستم، استقامت کننده شهر دوشنبه. عجب شهری دلارای دوشنبه، خیالم زیب دنیای دوشنبه. دوشنبه را شهر گلها میگویند. خیابان و گلگشت های آن چنان زیبایند، راحتی تن. آبهای خوش لذتش را کس یک مرتبه نوشیده، آبادی و آسودگی کشوری عزیزمان را میکنند. خلق تاجیک زیاده از 1000 سال از نو صاحب دولتی مستقل ملی گردید. برای ملت این افتخار است صاحب استقلالیت را به دست آوردند. حالا که تاجیکستان را در عرصه جهانی چون یک کشور هنرهای مردمی سیاحی اعتراف کردند، ما باید همچون یک فرزندان یک مادر، گلهای یک باغ و انگشتان یک دست عمل نموده بهر پیشرفت دولت سهمگذار باشیم و تنها به نام ملت افتخار کنیم. иштирокчии навбатии мо аз вилояти Сух, шаҳри Хуҷанд, Ҷабборзода Дилноза мебошанд. истиқбол мегирем. ای که دلم را به نور پر کردی. سلام ای که جهان از تجلیت زیباست. سلام ای که سکوتت سکوتی کبکب ها. سلام ای که صدایت صدای باران هاست. بهرتان سلام و درود صمیمی عرض می نمایم هواداران زیبایی و دلنشینی. من جبارزاده دلنوزه از شهر خوجند باستانی می باشم. هدفم از اشتراک در این آزمون این وارد شدن به جهانی امید و آرزو، زیبایی و دلنشینی، شناسایی با اشخاص زیبادوست و محبت پرور می باشد و از آن خوشنودم که در چنین آزمون اشتراک دارم. شهر خوجند یکی از قدیمترین شهرها به حساب می رود. در شهر خوجند بسیارتر یعنی راهی بزرگ ابریشم می گذرد که آن را حتی تاریخ شناسان قدیم عروس جهان یا که تیراز جهان نامیدند و از بزرگان آن یادآور شدند. اساساً خوجند با نمایندگان خود یعنی با محسی خوجندی، کمالی خوجندی، ابو محمودی خوجندی، حاجی یوسف و باز فرزانه با همه اینها
افتخار دارد، فخر دارد که چنین شخصیت‌های بزرگ در شهر خوجند به دنیا آمدند و مرکزهای فرهنگی در شهر خوجند خیلی زیادند. از جمله مقبره شیخ مسلیدین، آثارخانه ولایتی در شهر خوجند، باز باغ فرهنگی و فراغتی به نام استاد کمال خوجندی، باز تئاتر موسیقی مسکوی به نام کمال خوجندی، کتابخانه ولایتی در شهر خوجند به نام استاد تاشخوجه اسیری می باشد و شهر خوجند خیلی شهری زیباست. иштирокчии навбатии мо аз шаҳри Кӯлоб мебошанд. Саодати Миралӣ истиқбол мегирем намоиши либоси миллӣ. سلام آوردم من، از باغ و چمن سلام آوردم من، یک پاره پیکری وطن کولاب است، از قلب وطن سلام آوردم من. سلام و درود خود را به کل حضور داشتگان این محفل زیبای ما میرسانم. سعادت میرالی هستم، دانشجوی بخش اول کالج آموزگاری دانشگاه دولتی کولاب به نام ابو عبدالله رودکی، کولاب شهر باستانی. از این عباره معلوم می شود که کولاب شهر ما باستانی است، یعنی شهر قدیم ترین است. کولاب شهر باستانی ما سال 2006 2700 ساله شدند. با اشتراک پیشوای معظم ملت 2700 سالگی آن را جشن گرفته بودیم. من افتخار میکنم که در چنین یک شهر قدیمترین و شناخته ترین محبوب ترین تاجیکستانی عزیز به دنیا آمدم. در کولاب شهر باستانی ما بسیار هم فرزندان با ننگ و با ناموس، یعنی فرزندانی که نام ملت، نام تاجیکستانی عزیز را بلند برداشتند به دنیا آمدند. از قبیل حق نظر غایب، یک چند شاعر آن را نامبر میکنم، سید علی ولی زاده و دیگران. باز در کولاب شهر باستانی ما جایهای سیاحی به نهایت زیاد هستند. به شما توصیه میدهم که حتما به کولاب شهر باستانی ما سفر کنید، از جایهای تاریخی و منظره های زیبای آن دیدن نماید. یکی از موضع ها، یکی از جایی که بسیارتر دقت سیاحان را جلب میکند این مقبره میر سید علی همدانی هست. باز هست در ناحیه مومن آباد، یکی از کوههای زیباترین، یکی از منظره های زیبایی که دل آدم را طرف خود جلب میکند این کوه چیل دختران است. باد و هوای مومن آباد خیلی فارم است. کوه چیل دختران هم بسیار نظررس، دلفریب، باد و هوای تازه. عموما به شما توصیه میدهم رفته از نزدیک دیدن کنید، چون میگویند شنیدن کی بود مانند دیدن. иштирокчии навбатии мо Умеда Усмонова мебошанд.
سلام ای نوری دیده، سلامی آتشین از ما رسیده. سلامی ماست پیک دوستانه، سرود است و نشان است و ترانه. اولا من سلام خود را به حکمان و تماشابینان این برنامه زیبا صنم 2019 میرسانم. من عثمان و امیده دولتونا زاده و استقامت کننده شهر حصار می باشم. حصار شادمان یکی از شهرهای زیباترین در شهر دوشنبه می باشد. حصار شادمان یک پاره از تاجیکستان وطن عزیز ما می باشد. حصار شادمان تاریخ زیاده از 3000 ساله دارد که ما آن را 27 سپتامبر سال 2015 با همراهی اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت محترم امام علی رحمان جشن گرفتیم. حصار بسیار جایهای تاریخی دارد به مثل قلعه حصار که بسیار سیاحان به اینجا آمده از آنجا خوششان می آید و در شهر حصار دریایی هست که آن از مابین دهه گلدره و خانقای کوهی می گذرد. من به شما توصیه می دهم که به آنجا آمده از باد و هوای آنجا شما دیدن نمایید و آنجا بسیار میوه های تر و تازه دارد به مثل سیب، انگور. می توانید به آنجا سفر نموده از آنجا دیدن نمایید. اشتراکچی навбати мо мамлакат сабур ва мебошанд нафар аз шаҳри Панҷакент ҳастанд. истиқбол мегирем. бахши аввал намоиши либоси миллӣ. سلام از ما شما را، شما گوی دعا این لحظه ما را. درودی آتشین دردانه ما، چراغی محفل است پروانه ما. درود و پیام حاضرین گرامی، من مملکت هستم از شهری پنجکент باستان، از دیاری رودکی و لایق شیرین کلان. شهری پنجکент یکی از قدیمترین شهرها به حساب می رود. تاریخی 6000 ساله دارد. ما 6000 ساله تاریخ داریم. ما رودکی و لایق عاشق داریم. ما سوخت نژاد و آریایی هستیم. بر تخت وطن سروری صادق داریم. ما سال 2020 5500 سالگی سرزم باستان را جشن میگیریم. و به دیگر مردمان گفتنی هستم که به شهر پنجکент سفر کنند. ما که مردم پنجکент مهمان دوست هستیم. البته که با خوش و خرسندی همه مهمانان را پیشواز میگیریم و خوش و خرسندانه آن چاره‌بینی را میگذرانیم. اشتراکچی навбати мо аз вилояти мухтори кӯҳистони Бадахшон Шоламова Фарзона истиқбол мегирем. السلام علیکم هموطنان عزیز، مهمانان عالی قدر. من شولامова فرزانه 22 январи سال 1998 در ولایت مختار کوهستانی بدخشان در شهر زیبامنظر خاروق به دنیا آمدم. چه خیلی که هر یکی ما میدونیم شهر خاروق با کوههای آسمان بوسشان و مردم مهمان نوازشان در تمام جهان مشهور است.
شهر خاروق بسیار جایهای زیبا و بسیار جایهای تاریخی دارد. مثلا آثارخانه مهربانی وخانی که مهربانی وخانی در این آثارخانه خود خانه بدخشانی هنر و والای بدخشانی را تصویر نموده است. باز در بدخشان آدمانی خیلی مشهور به مانند دلیر نظرов، سایبه دولتشایوا، میرسعید میرشکر، شیرینشاه شاه تیمور قهرمان خلق تاجیک است تولد شدند و من فخر میکنم که در چنین شهری زیبا منظر به دنیا آمدم و به شما توصیه میدهم که به شهر خاروق آمده از باد و هوای شهر خاروق، از آدمان مهمان نواز خاروق دیده برآیید. иштирокчии навбатии мо аз шаҳри душанбе мебошанд. Қурбонова Дилноза истиқбол мегирем. همچو قرضی آدمی اول سلام خوش آمده، بر پیامی دوستی بعدی سلام خوش آمده. این سلام از قلب پاک و از مکانی معرفت، با سجود و تعظیم و با ننگ و عار خوش آمده. اولا حس قناعتمندی و ممنونیت خویش را به تشکیل کنندگان آزمون جمهوریوی زیبا صنم 2019 و من بعد به شما اعضایان حکمان میرسانم که بهر ما جوان دختران چنین سبخه ها را پیش بینی و برگزار نموده ایستاده. شهر دوشنبه شهر آرزوی و ارمان، شهر عشق و محبت، شهر است که تمام چهره های ماندگی را پروریده پیوندگر دل هاست. اگر تاجیکستان را انگشترین زرین گویم، پس خاتم نگینش شهر دوشنبه است. اگر تاجیکستان را بهشت روی زمین گویم، پس مرکز آن فردوس شهر عزیز من دوشنبه است. اگر تاجیکستان را باغستان معرفت تبدیل دهم، پس بلبل غزل سرای آن شهر دوشنبه است. این شهر اجدادی با مرکز فراغت ها، کوچه و گذرگاه ها و کتابخانه و تئاترهای خیلی عزیزش دلهای مردم را مفتون ساخته است. من که خود عاشق این شهر زیبایم، اگر چنین میپندارم که اندر وصفش سالها سخن بگویم حالا هم کم است. از زبان شاعر گفتنیم: عجب شهری دلارایی دوشنبه، خیالم زیب دنیایی دوشنبه، شدم سرسبز در آغوش مهرت، تو یکتایی دلارایی دوشنبه. تشکر زیاد میگیم. با همین بخش یکم ما نمایش لباس‌های ملی با اتمام میرسد. اعضای حکمان میخوایم که صدای زیبای شما رو بشنویم و فکر و عقیده‌های شما رو اوید بخش یکم ما بفهمیم. نخست به همه این گل دختران نهایت هم زیبا، گل دختران نهایت هم جسور که به میدانی آزمون زیبا صنم برآمدن موفقیت میخواهم و من میبینم که همه شما از روی ذوق و سلیقه خویش لباس‌های ملی رو به طوری خیلی خوب به ما پیشنهاد کردید و من در لباس‌های اینها یگان کمبودی رو جدی رو نمیبینم. تشکر زیاد. مرحمت فخرالدین ملک.
بله بسیار عالی، دلنشین، زیبا. وقتی که الکای تجربه دارن گل دختران، این بخش دوم است. الکای از روی همون تجربه آمادگی بیشتر، آمادگی جدیتر ببینن، هم در چهره ها، هم در آزادی و هم در همین لباس های ملی که با شعر و کلام، با تمنا، با درود و سلام و صمیمیت ها که نثار میگردد، سرآغاز تمامی گفتگو و رابطه ها و آشنایی های گسترده انا همین سلام و درود است که با صمیمیت، با لطف بیان شما اظهار داشتید. تشکر. تشکر زیاد میگیم برای فخرالدین ملک. استاد سارا مضافی شوی بفرمایید. خیلی شادم که امروز این خیلی دخترای زیبا روی صحنه آمدن. خیلی شادم که مرا شاد گرداندید با نطقتان، با معرفی کردن همین زادگاهتان. از شما خیلی منت دارم. میخوام که در آزمون موفق باشید همتون. تشکر زیاد. ظفر عبدالعلیمov. زیبا سنموی تاجیکستان، همتون زیبا هستید. فقط دلم از یک چی خاطر است که در آخر من چه به شما بها میگذاشته باشم. سلامت باشید، بهترین بود. بسیار سخنهای خوب. тамошобинони азиз, аллакай ин чиз анъана шудааст. пеш аз оғози шартҳои озмун як таронаи хуб барои болида хотири шумо истиқбол мегирем. зебосанам ин нафарам дар ҳақиқатам боз бар замин садои хуб доранд. манижаи сабо меҳмони барномаи зебосанам истиқбол мегирем.
худи ҳозир мо қобилиятҳои зеҳнии духтаронро месанҷем ва уман маълумот пайдо мекунем ки то чӣ андоза зебосанам на танҳо бояд ки зебо бошад, қадди расо дошта бошад, балки боз чӣ дошта бошад? боақл бошад, пеш аз ҳама дониши хуб дошта бошад. барои ҳамин саволҳо аз фанҳои гуногун мешаванд, ҷуғрофия мешавад, таърих мешавад, адабиёт мешавад, боз ҳам саволҳои мантиқӣ мешаванд. омода ҳастед шумо? беҳтарин. якум саволи мо саволи осон аст дар ҳақиқатам. нигоҳ кунед. чанд вожа ё ин ки чанд калимаеро номбар кунед ки дар забони тоҷикӣ ва русӣ аз ҷиҳати навишт ва маънӣ монанд бошанд. ду калима ҳадди ақал кифоя аст. бисёр осон аст. марҳамат, мамлакат. компютер ва ручка. як чиз дигарро ҳамед. компютер мо қабул карда метавонем, аммо ручка ин тарҷума дорад бо забони тоҷикӣ хома мегӯянд ё ин ки қалам мегӯянд дар баъзе маврид. барои ҳамин ман фикр мекунам ки то як андоза ба пора як калимаи дигар гӯед, мо метавонем ки шуморо ҳамчун дар ин як тангаи тилло диҳем барои шумо. телефон. телефон. дуруст. қарсакҳои шумо беҳтарин. ин саволро бо диққат аҳамият диҳед. соли чанд ва кадом моҳ тоҷикистон аъзои созмони милали муттаҳид гашт? инро дар мактаба мо бисёр хондаем. хуш, марҳамат. шояд соли 1991. хато кардед. дилноза қурбонова, дастро бардоштан лозим аст. ман медонам ки қадди шумо дароз, вале дастро ҳатман бардоред. 92. соли 1992 кадом моҳ? ноябр бошад. хато аст. декабр. баҳор. кай сар мешавад? дар кадом моҳ? март. хайрият, дуруст. биёед як тангаи тиллои метиҳем барои Дилноза Қурбонова. саволи навбатӣ, ин саволро бо диққат гӯш кунед. бисёр саволи шавқовар аст, мантиқӣ аст. кадоме аз ин намудҳои варзиш бояд дар ин рӯйхат набошад? бейсбол, гольф, бадминтон, биллиард, футбол. марҳамат, якум шуда Фарзона Шоламова даст бардоштанд. марҳамат, хоҳиш мекунам. биллиард. биллиард, дуруст. қарсакҳои шумо як тангаи тилло барои Фарзона Шоламова дода мешавад. аввалин рӯзномаи тоҷикӣ кадом сол нашр шудааст? якум ки даст бардошт? Дилноза? Дилноза Қурбонова, марҳамат. 1912 бухорои шариф буд. дуруст. кафкобиҳои шумо беҳтарин. як ҳароратсанҷ имрӯз гармии ҳаворо 30 дараҷа нишон медиҳад. бо диққат гӯш кунед. пагоҳ агар ду ҳароратсанҷро барои санҷиши гармии ҳаво истифода барем, чанд дараҷаро нишон медиҳад? Дилноза Қурбонова, марҳамат. шумо гамин шпаргалкаи маро надошта бошед. агар ҳарорати ҳаво тағйир наёфта бошад, боз 30 мешавад. дуруст. кафкобиҳои шумо. се тангаи тилло. як саволи душвор медиҳам. маънои он китоб асос, дастур, дониш буда. он қадимтарин сарчашмаи таърихи хаттӣ ва китоби муқаддаси зардуштиён аст, ки дар асрҳои 7 то милод, 6 милодӣ ташаккул ёфта то асри 6 милодӣ замони давлатдории сосониён ҷамъ оварда шудааст. чӣ ном дорад ин китоб? якум ки бардошт? Дилноза Қурбонова, мухлис ҳастем аллакай барои Дилноза. марҳамат. авесто. аҳсан, аҳсан. саволи навбатӣ. 4 ноҳияро номбар кунед ки дар қисмати шарқии кишвари мо ҷойгиранд. саволи душвор. марҳамат. шояд ноҳияи Файзобод. дуруст. яктояш. дуюмаш бо ҳарфи р сар мешавад. р. ноҳияи Рахш. дуруст. биёед кӯмак кунем. як хош, саодат танга надоранд. боз нигоҳ кунед. боз медонед як ноҳияи дигар аз кум бо санг пайвастагӣ дорад. ҳамашро гуфтам. ноҳияи Сангтуда. сангвор аст дар ҳақиқатам. хато кардед. ташаккур мекунам барои шумо. 4 ноҳияре ки дар қисмати шарқӣ ҷойгир шудааст, ман онро ҳатман бояд гӯям. агар нагӯям мекафам, зеро бисёр нафарон гуфта истоданд ки роғуну дигар. дар ҳақиқатам нигоҳ кунед. ноҳияи Файзобод, ноҳияи Рашт, ноҳияи Сангвор, ноҳияи Нуробод мебошад. як саволи дигар мантиқӣ. саволҳои осон диҳем. чӣ гуфтед? онро мардум гоҳо ҳезум, лой,
ва ҳатто малах ҳам мегӯянд. Чиро марамад? Дилноза Ҷабборзода, шаҳри Хуҷанд. пул нест. дуруст! Кафкобиёи шумо дар ҳақиқатам 1 тангаи тилло дода мешавад ба Дилноза Ҷабборзода. давом метем. саволи шавқовари дигар аст. он ҳарфҳо аввал дар алифбои кириллӣ буданд, аммо яъне ки тоҷикӣ ҳам буданд то як андоза, ҳоло нестанд. Кадом ҳарфҳо? Фарзона Шоламова, марамад. Мягкий знак и твердый знак. Не, боз ҳаст. Боз чи аст? Бо дутои дигар аст. Т и Ш с хвостиком. Дуруст. Ша. Бале. 1 тангаи дигар дода шавад ба Фарзона Шоламова, 2 тангаи тиллоӣ соҳиб шудед. Бисёр хуб. саволи бисёр шавқовар аст ин савол. воҳиди ченкунии нерӯи барқ чӣ ном дорад? Ки якум даст бардошт? Дилноза, маромад. Умеда Усмонов, маромад. Киловатт бошад. Чиро чен мекунед бо киловатт? воҳиди ченкунии нерӯи барқ чӣ ном дорад? маромад. масалан ҳаст дар телефон аккумулятор. Дар аккумуляторро мегӯянд ки масалан аккумулятори ман 1200 вольт. хато кардед. аккумулятори телефонатон агар 1200 вольт бошад, телефон шуморо мезанад. тамом. ампер. дуруст. қарсакоша барои Дилноза. 5 тангаи тиллоӣ насиби ин нафар гашт. як намуди фолклор ки қаҳрамонҳояш Мушфиқиву, Штирлицу, Талхак ҳастанд, чӣ аст? маромад. Дилноза? агар хато накунам филворд. филворд? ба дигар тараф рафтед. маромад. мамлакат? Абдураҳмони Мушфиқи мумкин? ки аст? ман барои шумо гуфтестам ки ҳамаи онҳо қаҳрамонҳои як намуди фолклор ҳастанд. яъне ки мегӯянд ки Афонди аст, Мушфиқи аст. ино Фарзона Шоламова имконият диҳем як бор биёед. Анифа? Анифа? Анифа ки аст? ин луқмапартоӣ шуд ба фикрама. Ҳикоя Латифа. ҳикоя намешавад ин чиз? Латифа мешавад. ташаккур мегӯям. солҳои 329-328 то милод шӯриши озодихоҳии мардуми сухт бо сарвари ҳамон марди шуҷоъ ба муқобили Искандари Мақдунӣ сурат гирифтааст. дар ҷумҳурӣ ба шарафи он қаҳрамон ордени давлатӣ мавҷуд аст ва он номи бонк ва яке аз ноҳияҳои кишвар ҳам ҳаст. гап сари кадом қаҳрамони тоҷик меравад? якум ки? бо Дилноза? мамлакат. Спитаме. дуруст. кафкобиёи шумо. ҳасан 1 тангаи тиллои зам мешавад ба мамлакат Сабурова. мо рафта истод ва то рафт шавқовар шуда истодааст. қитъаи калонтарин дар дунё кадом қитъа аст? ё ин ки кадом материк аст? Дилноза якум шуда даст бардоштам. барои биёд имконатро диҳем. қитъаи Америка. хато кардед. мамлакат? Авроосиё. дуруст. кафкобиёи шумо. саволи навбатӣ. қаҳрамони асарҳои Крилов асосан ҳамонҳоянд. киҳо ё чиҳо? ин нависандае аст ки асосан бисёри нависандаҳо дар бораи рӯйдодҳо, дар бораи одамон менависанд. ин камтар фарқ мекунад. яъне ки асарҳои ин нафар, китобҳои ин нафар. маромад? умеда? Садриддин Айни. шумо дар бораи чӣ гуфтаистодед? ман дар бораи чӣ? маромад Дилноза? ҳайвонҳо. дуруст. кафкобиёи шумо. дар ҳақиқатам давом метем. саволи душвор аст. он шоири машҳур солҳои пурдаҳшати 30 аз рӯи зарурат як муддат Душанберо тарк карда дар Хуҷанд истиқомат мекунад. вай солҳои 1934-35 дар театри мусиқии масакаи шаҳри Хуҷанд вазифаи мудири қисми адабиро ба уҳда доштааст. соли 1934 ҳангоми ба саҳна гузоштани пьесаи Маликаи Турандод ба ҳунарпешаи театри мазкур Сабоҳат Низомиддинова ошно шуда баъдтар бо ӯ издивоҷ мекунад. гап дар бораи кадом шоири бузург ва машҳури тоҷик меравад? Фарзона Шоламова, маромад. Сойтиму Луғзода. хато кардед. ман як кӯмак мекунам, луқма мепартоям барои шумо. нав як духтарак иштирокчӣ доштем, аз Шаҳри Нав буд.
марҳамат умеда усмонова. Мирзо Турсунзода. дуруст, ин нафар Мирзо Турсунзода мебошад, шоири бузурги тоҷик. мо як саволи дигар медиҳем ва бо ҳамин нафаре ки соҳиби тангаи тиллоӣ шуд нашуд, мо ба даври дигар мегузарем. бо диққат гӯш кунед. олиме ки воқеан ҳам бемори ситораҳо мешавад, чӣ ном дорад? даст бардошед. Дилноза, марҳамат. ягон кас луқма партоӣ накунед, ман хоҳиш мекунам. Астроном. Астроном неву? Ситорашинос. дуруст рафта истодед. Астроном. Астролог, дуруст. Дием ё ин ки не? як тангаи тиллоӣ ба Дилноза Ҷабборзода дод мешавад. Ташаккур мегӯям. чӣ хеле ки дидед аз ҳама фаъол дар ин бахши мо Дилноза Қурбонов буданд ки соҳиби 6 тангаи тиллоӣ гаштанд. ташаккур мегӯем барои иштирокчиён. сипоси бепоён. як қарсаки баланд сухан дода мешавад ба аъзои ҳакамон. марҳамат. рақобатҳои зеҳние ки мо миёни зебосанамону гулдухтарон медиҳем, шояд ки бисёри гулдухтарон баъзе ҷавобҳоро медонанд, вале аз ҳиссиёту аз эҳсосу аз ҳамон ҳолате ки доранд гумон мекунам ки баъзан саҳлангору саросима мешаванд ва гумон мекунам ки озодтар бо баёни яъне самимӣ бо ана ҳамин чеҳраҳои болида шумо фаромӯш накунед ки ҳар бахше ки дар ин маҳфил мешавад бо исм бо номи зебосанам шумо рӯи саҳнаед. ба ҳамин хотир ҳама вақт ба таваҷҷӯҳ бошед ки шумо ғолиби озмуни зебосанамед ва дар набард дар ана ҳамон тамоми бахшҳо бояд ки ана ҳамон зебогӣ ҳар коре ки мекунед бо зебогӣ анҷом шавад. ташаккур. беҳтарин суханҳо. ман фикр мекунам ки аз ҳама бахши мушкилтар барои бонувон анамин бахши суолу ҷавоб аст. бубинед ки аз 7 нафар 2 нафар умуман ба суолҳо посух нагуфтанд, 5 нафар умеда 1 тангаи тиллоӣ гирифтанд, Дилноза 2 танга, Фарзона 3 танга, мамлакат 3 танга ва Дилноза ниҳоят фаъол буданд. барои ҳамин ман як бори дигар ба шумо бурдборӣ мехоҳам ва мехоҳам ки фаъол бошед. ташаккури зиёд мегӯям. Сора Музофиршоева, марҳамат. бештар он нафароеро мепазиранд ки интеллектуал бошанд. вақте ки мефаҳме ки ба ғайр аз оне ки вай зебо аст, бо вай бисёр ба ақл аст, ба фаросат ҳаст. Дилноза шояд ба баъзе саволҳо ҷавобам дуруст натер, лекин вай бисёр фаъол аст, дасташро боло мекунад, аз даст боло кардан вай муваффақ мешавад. ташаккур. дуруст. ташаккури зиёд. Зафар Абдуалимов. خب از همه بخش‌ها برای من این بخش از همه جالب‌ترین است، برای اینکه در اینجا هم جواب درست است، هم جواب خنده‌آور است و تنها گفتنی هستم که کمتر کشاده‌تر باشید، کمتر فعال‌تر شوید. انا دلنوزا میدوند نمیدوند دستش الکی در بالا، لیک با همین برد کرد. سلامت باشید. تشکر زیاد. غذای اکمان تماشاگران عزیز، چخیلی گوید وقتی خوراکخوری فرا رسید. بخش سیومی آزمون زیباسنم 2019 این پیوستگی دارد پخت و پس. بخش کدبانو آغاز می شود. خوی حاضر با انسان آشپزی صاحب کسب سرآشپز تکنولوژی محصولات خوراکواری انورов равшан رو دعوت میکنیم. مرحبا.
تشکر زیاد میگیم برای سرآشپزی ما، برای انوار افرافشان و بسیار خوب. اکنون اشتراکچیان ما همگان آماده باشید. با حساب 1 2 3 ما آغاز میکنیم. همگی 5 دقیقه وقت میشود. برای این وقتی که 5 دقیقه وقت سپری شد، کارت های خود رو به یک طرف میگذارید. اون چیزی که تا 5 دقیقه کردید آن همون حساب است. 1 2 3 رفتیم. همگی 30 ثانیه وقت داریم. اشتراکچیان عزیز، وقتی ما به اتمام رسیده شده است. من میبینم که همگان کوشش کرده ایستادند، ولی به هر حال برایشان میگم که همگی الکی 20 ثانیه وقت مانده است و نفری که واقعا چوست و چالاک است و میتواند که از این کار به خوبی براید و در حقیقت هم پسند است. من فکر میکنم که میتواند که این خورش را چنانی که سرآشپزی ما انوار افرافشان آماده کردند حتما چنین آماده کنند. 5 4 3 2 1 استاپ. بس کفایه است. من خواهش میکنم فرزانه بیاید از اونجا آغاز میکنیم. انوار افرافشان قید کردم با مورد است که این نفر آشپزی کسبی میباشند و همزمان تکنولوژی محصولات خوراکواری و من خودی حاضر از شما چون هر وقت یک سوال دارم. معین کنید که کی بهترین است. یک بار میتونید که همشون رو ببینید و بعدا خلاصه عمومی خود رو برای ما برای تماشابینان بگویید. من میبینم که قریب که این نوبت بسیار نفران کوشش کردن. بعضیا مثلا خورش با سبزوات کردند و کمتر یک شکراب شده رفت از بعضیا. خیلی گپ نیست. مرحمت. 5 تنگه تیلو نصیب کی میگردد؟ با فرانگیز 5 تنگه تیلو. فرانگیز بیگوا 5 تنگه تیلو. این نفر
аз ҳама хӯришро беҳтарин омода карданд. беҳтарин. Баромад акнун ки Дилноза 4 тангаи тилло, Дилноза Ҷаборзода. Беҳтарин, кафко биёед шумо. Бисёр хуб. 3 тангаи тилло насиби Саодати Миралӣ мегардад. Беҳтарин, Қарсако шумо. Акнун 2 тангаи тилло насиби ки мегардад? Фарзона. Ба Фарзона Шоланова дода мешавад 2 тангаи тилло. Бисёр хуб. 1 тангаи тилло барои ки? Дилноза Қурбонова 1 тангаи тилло. Ташаккури зиёд мегӯем барои Анваров Равшан. Аз ҳама беҳтаринашро ки аз Фарангиз Биго мебошанд ва аз Дилноза Ҷаборзодаро низ баред ба назди акамон. Аъзои акамон гуфтанд ки мо гурусна нестем, вале агар як 3 лали бошад холӣ мешавад. идома дорад шоу озмони телевизионии Зебосанам 2019 ва бахши сеюми мо ин ҳам бошад, бахши ҷасорат ва нотарсӣ мебошад. ва худи ҳозир гулдухтарони мо агар ки омода бошанд, чӣ хеле ки мебинед дар дохили ин қуттии шишагӣ келаски хонагӣ аст. ин келас чӣ хеле ки мо гуфтем намегазад, тарсидан лозим нест. Шояд ки бо пӯстатон ягон чиз шавад баъдан, лекин ин айби мо нест. Фарангиз Бигова аввалин шуда тангаҳоро мегиранд аз дохили ин қуттӣ ва агар 5 тангаро гиред, шумо соҳиби 5 тангаи тиллоӣ мегардед. Рафтем, кафковиҳои шумо Фарангиз Бигова. Ду, се, яктои дигар. 5 тангаи тилло Фарангиз Бигова. Бисёр хуб. Дилноза Ҷаборзода иштирокчии навбатии мо. Инак 1, инак 2, инак медонед дартаги дасташ аст. яке газид хай чӣ не, фақат дастатон варам мекунаду халос. Ваҳ! ҳатто ман тарсида истодам, рости гап. 1 тангаи дигар немедонед чӣ кор кунед. Дилноза 4 танга кифоя аст ба фикрам. Хуш, беҳтарин 5 тангаи тилло Дилноза Ҷаборзода. Кавкавиёшо барои Дилноза Ҷаборзода. Беҳтарин Саодати Миралӣ. духтарои кулоб воқеан ҷасур ҳастанд. шумо медонед чӣ кор мекунед? Мегиред сараввал худи келасро ба як тараф мегузоред, баъдан хуш 2 то 3 то худашро ба як тараф гиред. ба як тараф гиред. Чӣ аст барои шумо? 1 2 3 беҳтарин. Кафковиёшо барои Саодат. хуш, маромад иштирокчии навбатии мо Умеда Усмонова 1 тангаи тилло доред. барои кӯшиш кунед ки ин 5 тангаро гиред. Рафтем 1 2 3 1 2 чизе мешавад ҳозир ки он чизе ки барои ман маъқул нест. 3 4 5 кафко биёем шумо. Мамлакат Сабурова, шаҳри Панҷакент. Рафтем. душвор гирифтанам. беҳтарин, Қарсако шумо. Фарзона Шоланова, вилояти Мухтори Кӯҳистони Бадахшон. 1 2 3 4 5 аҳсан кафковиёи шумо. маромад Дилноза Қурбонова, шаҳри Душанбе. аҳсан! беҳтарин, бояд ҳамин корро кардан лозим буд. сараввал. беҳтарин, кафковиёи шумо. ҳамаи иштирокчиҳои мо соҳиби 5 тангаи тилло гаштанд. ҳар яки онҳоро табрик мекунем. суханро медиҳем ба Зафар Абдуалимов ки чунон тарсида истода буданд ки ҳатто фикр мекардам ки шумо ҳам дар ҳамин ҷо иштирок доред. не, дар ҳақиқат ман ба хулосае омадам ки духтари тоҷик ҳаст, ҳеҷ чиз наметарсад. боз ки инҷо танга будааст, тангаи тиллогин албатта беҳтарин
احسن سلامت باشید. سارا مزدلفی شایوان خواهش میکنم که در دیگر بخش هم چنین جسارت داشته باشید. بهترین مرامت فخرالدین ملک. میدونید این یک جانوری بود است که در توجیک کریستال یگان تنگه نموند. خو یک ماینا میشد بهتر بود یک کت میزد یک کمک شوق‌آورتر میشد. بسیار این یگان اوکال کردگی یا شاید نمیدونم. ولی برای جسارت شما همگان ببینید که اعضای حکمان احسن و آفرین میگویند. برار میخواهم با شما کوشش کنید. تشکر زیاد مرامت. من با فکری فخرالدین راضی نیستم که گویا که این حیوان چرا یک اوکال کرده باشن یا چیزی. نه، وقتی که حیوان احساس میکند که انسان از اون نمیترسد او با مبارزه بر نمیخیزد. یعنی انا این جسارت دختران رو احساس کرد و خیلی آروم گذاشت که دختران اون تنگه های تیلیویی رو از زیر بغل او بیربایند. ربودن تنگه ها رو و چه خیلی که در افسانه ها ما میبینیم همیشه گنج های بیبه ها رو مورها محافظت میکنند و در اینجا تنگه های ما رو یک تکالوس محافظت کرد و دختران نترسیدن. احسن راستی من حیران میشم که از دیگر کارهایی که باید که شما با دست و با پنجه باشید و جسور باشید کمی میهراسید، ولی از این شرط از جانور نترسید. از این شرط با سربلندی همتون یک و یک باره 5 تنگه‌ای تیلو گرفتید. تبریک همه شما رو. بدن تشکر زیاد. بخش چهارمی ما هم باید ما میرسد و قید کردم با مورد است که تو اینجا دلنازه قربان و 12 تنگه تیلو، فرزانه شولم و 10 تنگه تیلو، مملکت صبور و 8 تنگه تیلو، امیده عثمان و 6 تنگه تیلو، سعادت میرالی 8 تنگه تیلو، دلناز جبارزاده 11 تنگه تیلو و فرانگیز بیگ و 10 تنگه تیلو. تو اینجا از همه پیش صف در مابین اشتراکچی ما دلنازه قربان و از شهر دوشنبه میباشند. میگذاریم با بخش دیگر که نام دارد بخش آزاد. آزاد استعداد و هنرهای خود را اشتراکچیان ما میتونند که نشان بدهند. بخش آزاد آغاز میشد. اشتراکچی یکمین ما که میخواهند مهارت و استعداد خود را نشان دهند بیگ و فرانگیز میباشند. مرحمت. در بخش آزاد من هنرهای بافندگی و طرز تیار نمودن خورش و صورتخوانی را میخواهم با اعضای حکمان نشان بدهم و من این جوراب‌های دخترانه را خودم بافتم، حالا به اتمام نرسیده است و میخواهم با شما نشان بدهم و حتما خورش را هم پیشکش شما گردانم. این خورش را من زیباستنم نامیدم چونکی در این خورش یعنی استفاده شده است از لوبی سرخ، یعنی لوبی سرخ که دارای سفیده ها می باشد و پیشکشی شما می گردانم. مرحمت برید من خورش رو میگم. در اینجا چخیلی که شما نشان دادید و فرانگیز این مسئول کاری خودتون از خود استاده میتونید خود حاضر یک بار بافید تو اینکه اعضای حکمانی ما بینم. مرحمت. البته میتونم ولی نمیدونم چگونه آغاز کنم. من بینم، من راستی که بینم یاد گیرم یکی در کار میشه. درست، بسیار خوب، بسیار خوب. یک قرصکی بلند در حقیقتم میتونم. تشکر. مرحمت. سرود میخونم گوتید میتونید که اجرا کنید سرود رو. گفته بودی این که مهمانو میشوی در تنی جان پروران جانو میشوی روز و شبها انتظارم من هنوز با دلی امیدوارم من هنوز روز و شبها انتظارم من هنوز با دلی امیدوارم من هنوز کنده شد در راه تو چشمان من کی تو می آیی بیا جانان من خانه ایمان قدر هم دور نیست
گرچه در چشم شما منظور نیست خانه ایمان قدر هم دور نیست گرچه در چشم شما منظور نیست. تشکر زیاد. فرانگیز بیگ و کفکوی شما اکنون با این صحنه دعوت میکنیم دلنوزه جبارزاده را. من جبارزاده دلنوزه، من هم هنری رقص کردن، بافندگی و پردازگری را دارم. من این محصول آن چیزایی است که من خود بافتم و من این شرف است که من ناتمام ماند و اگر باور نمیکنید میتوانم در نزد شما بافم. من نمیفهم راستی گپ شده ایستاده است یا اینکه نه؟ شما هم دیرخواه سارا مزافیر شده. بهترین این کس بسیار باز کدام ایستاداد دلنوزه باز کدام ایستادادی خود رو میخواد کفایه است. تشکر بابا. رقص و پردازگری رقص میخواید تماشا کنید. خودی از این تحت ترانه خوجندی رقص خوجندی در اجرای دختر خوجندی دلنوزه جبارزاده. آینه ها را رو زدم مانندی تو زیبا نبود باغ و چمن را تی زدم مانندی تو رعنا نبود چو لحنی گفتاری خوشت شیوا نبود برنگی رخساری گلت اصلا نبود گل اندامم دلارامم تو صیادی دلم باشی بیمان دامم نمارامم گل اندامم دلارامم تو صیادی دلم باشی بیمان دامم نمارامم. نازک و شیرین دهن از کلامی نغزی تو نو و نو گپ میزنن توتیانی خوش سخن نازک و شیرین دهن از کلامی نغزی تو نو و نو گپ میزنن توتیانی خوش سخن نازک و شیرین دهن از کلامی نغزی تو نو به نو گپ میزنم گل اندامم دلارامم تو صیادی دلم باشی بیمان دامم نمارامم گل اندامم دلارامم تو صیادی دلم باشی بیمان دامم نمارامم. تشکر زیاد. قرصکایشون بخیرم دلنوزه رقصی زیبا برای همگانم پسند آمد و فکرم برای اعضای حکمانم. با این صحنه اشتراکچی نوبتی ما سعادت میرعلی را از شهر کولوب دعوت میکنیم که این نفر میخواهند که مهارت دوزندگی و سرودخوانی خود را نشان دهند. استقبال میگیریم سعادت میرعلی شهر کولوب. کدام سرود را اجرا میکنید سعادت؟ وطن سرود عشق تو ز قلب من صدا کند ترانه های مهر تو مرا ز غم رها کند وطن تو جسم و جانی من زمینی من زمانی من وطن تو جسم و جانی من زمینی من زمانی من تو مادری یگانه
عزیز و مهربان من. وطن لیوای زندگی، وطن نوای زندگی، وطن امید و آرزو، وطن صفای زندگی، وطن امید و آرزو، وطن صفای زندگی. احسن، تشکر زیاد میگیم. سعادت میرعلی خرسک‌های شما. تشکر سعادت، میتونید جای خود را اشغال کنید. اشتراکچی نوبتی ما امیده اسمالова میخواهند که هنر بافندگی خود را نشان دهند. خرسک‌های شما استقبال میگیریم. این رویمال میباشد که این را من با دستان خودم دوختم. اینش باشد جوراب. بله بله مردانه. مردانه بسیار این کلمه ها بسیار ناز می‌دارد مگه. خوش. اینش هم رویمال میباشد که من خودم بافتم. من میتوانم که دختی رویمال است. جوراب است، کدامش باشد با شما نشان دهم. لازم ما باور میکنیم ها. بیا دوام میتیم. اشتراکچی نوبتی ما مملکت Сабурова میباشند. این نفر از شهر پنجاکند هستند و خود حاضر میخواهند که مهارت دوزندگی و همزمان همچون طراح خود را نشان دهند. مرحبا. من این مهرهایی که میبینید همش دستی ساخته شده است. میدونم که خیلی جوان هستم و دارای چنین هنرها هستم. هنری من خداداد است، البته که با این هنرم فخر میکنم. یک بار میتونید که برای من دید؟ بسیار خوب. این رو میفروشیدن چنین طرز؟ میخرند این رو بعدا؟ کی میخرد مثلا؟ همسیفانتون؟ همه دخترها میخرند. مرحبا، یک بار بینید. یک قسم هنری خودم رو به نزد شما بردم. چی از قسم هنرتون مرحبا؟ بهترین. آفرین. باز فخدین ملک یک سوال داده ایستند میگه مردانه‌اش نیست این لباسا. یگان کاستوم های نه کاستوم های صحنوی ها بسیار خوب میشد برای چینی. البته این لباس از فکر خودم است و این را می ساختم مهرها و گلدوزی نیز میکنم و در بسیار آزمون ها جای های اول را گرفتم. در کدام آزمون ها؟ آزمون شهری جلوه رنگ ها، چکامه گیسو، اطلاس و ادرسی سوخت جای اول را گرفتم در شهر خوجند. در سبقت 36 نفر طراحان شهر و ناحیه جای اول را گرفتم. بهترین خرسک‌های شما. میدونید که یگان چیز خود یازید بیدوزید یا اینکه بافید که ما بینیم باور کنیم میشه؟ هر یک دخترای ما دیده ایستادید که حرکت کرده کوشش کرده ایستادند که اعضای کمان ما را باور کنند که اثبات کنند که در حقیقت آنها این یا آن استعداد یا هنر را دارند. فهمیده ایستادید؟ من از کمان روید در همونجا از سر سازید. اشتراکچی نوبتی ما فرزانه شولامова از ولایت مختار کوهستان بدخشان میباشند. این نفر میخواهند که برای شما از این کمان رقص نشان دهند. مهارت رقاصگی خود را. مرحمت. مانند گل
بسیار خوب، تشکر زیاد. احسن بسیار رقص زیبا. تشکر زیاد میگیم برای فرزانه شالام. و اکنون اشتراکچی نوبتی رو دختران میتونن جای خود رو اشغال. اشتراکچی نوبتی رو دعوت میکنیم برای زنه. این نفر باشن قربان و دلنوزه میباشند که مهارت بافندگی خورش آماده کنی خود رو میخواهند که برای شما نشان دهند. قرصکای شما استقبال میگیریم شهر دوشنبه قربان و دلنوزه. اشتراکچیانی محترم، داورانی عزیز، فکر میکنم که برای هر یک تاجیک زنی هنرمند زیاده از 80 هنر کم است. امروز میخواستم که یک چند هنرهای خود را به شما نشان دهم. این است خورش، آماده نمودن خورش کریگی. یعنی یک بار شما چشت فخردین مالک متخصص هستید به خورش خوری. خورش کریگی نامش چی است؟ گوشت سویا. گوشت سویا؟ سویا و میاسه. بهترین. باز میخواستم هنری بافندگی خود را به شما نشان دهم. این است. آفرین. چگونه اثبات میکنید که شما بافته میتوانید؟ یا محصول کار شما است؟ بله البته. دلنوزه میخوان برای ما اثبات کنن که در حقیقت هم بافته میتونن یا اینکه نه. از یکمان مرامت نگاه کنید. خواهش میکنم. خوب است. تشکر، باور کرده. بهترین بخشی آزادی ما به اتمام میرسد. با همین تشکر میگم برای اشتراکچیان. بخشی اخیرانی امروز برنامه ما است، دور دوم. اینم بخشی نمایشی لباس های اروپایی می باشد. اشتراکچی یکم ما فرانگیز بیگا می باشند. استقبال میگیریم نمایش لباس های اروپایی.
بسیار خوب، تشکر زیاد میگیم برای اشتراکشان. یک قرصکی بلند تماشابینان عزیز. بسیار من فکر میکنم که همه کرته ها زیبا بودن. نمایش لباس های اروپایی بسیار خوب گذشت، بسیار زیبا بود. اشتراکشان محترم، اشتراکشان گرامی قدر، خود حاضر دوری است که پیش از زانی که از اوی اکمون براشون باودیان شما میکنید دارید که هر یک تنگه طلای خود را با پولی وزن نمایید که نرخ یک تنگه طلا 50 سومانی میباشد و این رو تاجیک کریستال در یک جایی با بانک بین المللی تاجیکستان معین کردند و شما اگر خواهید هر یک تنگه طلایی که امروز زیر نامی زیر عکسی هر یک شما نوشته شده است آن را میتوانید که با پول عوض کنید. من برای شما یک چیز رو میگم، وقتی که خودی حاضر راضی میشید که دوام میدید و بعد از اونی که شما نگذاشتید شما الان امکانیت دیگر ندارید که تنگه های طلای خود رو با پول عوض نمایید. برای همین نفری که میخواد که خودی حاضر تنگه های طلای خود را عوض نماید با پول میتواند دست خود را بردارد و دیگر نمیتواند که در آزمون اشتراک کند. مرحمت کی میخواد؟ یگان نفر میخواد؟ نگاه کنید، فرزانه شولم و 10 تنگتون 500 سومن میشود. دلنوزا قربانова 600 сомон, мамлакат Сабурова 400, Умеда Усмонова 300, Саодати Мирали 400, Дилноза Ҷаборзода мешавад 550, Фарангиз Бигова мешавад 500. هیچ کس نمیخواد. لیکن میگم وقتی که خود شما روزگی خود را میدید که جوابی اعضای حکمان رو انتظار میشوید و بعد از اون که اعضای حکمان جواب میدن همه شما گذشته نمیتونید، تنها 2 نفر میگذارند. برای همین فرانگیز خوب نیست که 500 سومن را گیرید و روید به خونه. 500 سومن پولم نیست میگن فرانگیز. شما چی؟ دلنوزا جبارزاده 550 سومن. نه میخوام ادامه دهم. ادامه دید. اگر نگذارید چی با؟ هیچ چیز که هیچ گپ نیست. هیچ گپ نیست. تنگه ها میسوزند با. هیچ گپ نیست. هیچ گپ نیست. سعادت شما چی؟ فکر میکنم که رقابت را ادامه دهم گرچند تنگه هایم کم هم باشن ندارن که من از آزمون دست کشم. فهمم. شاید که نمیدونم معجزه شود. معجزه شاید که شود. بدون معجزه کدام وقت میاد خودی حاضر 400 تومان گرفته میرد معجزه هم وقت معجزه میشه. دیگر معجزه رو انتظار شدن لازم نیست. امیدا؟ من هم به فکر سعادت من رقابت را دوام میدهم. رقابت را دوام میدید. معجزه را انتظار میشوید. بله. این چنین تنگه های من کم هم باشد من راضیم. خوش مرحمت. این همان لباسی که وعده کرده بودم خودم تیار کردم، لباس اروپایی. راستی در آماده کردن لباس ملی آنقدر شاید ذوق ندارم. بسیار لباس اروپایی تیار میکنم، لباس مکتبی هم را خودم تیار میکردم. این لباسی که خودی حاضر به بار کردید مسئول کاری خودتون است. بسیار خوب. یک قرصکی بالا. ساعت کاری. 2 ساعت. تای 2 ساعت کردم. مرحمت. بسیار خوب. مملکت شما علاقه فکر بکنم تو یکانزه تاجر هستید نه؟ چیزهای شما که مثلا مهرهایی که نشان دادید دیگری اونها رو بسیار میخرن. در یک ماه چقدر مبلغ کار میکنید؟ نمیدونم. وابسته به خریدار نمودانشان. تخمینا خیلی 200 یا 300. خیلی نگاه کنید. کاری یک ماهینه تان رو میتونید در 10 دقیقه خودی حاضر. نه؟ لازم نیست. فهمو. فرزانه؟ من میخوام تا رقابت کنم. فرقش نیست که من میگذارم نگذارم. خیلی تا آخر میخوام رقابت کنم. دیده ایستادید که چون نازی یک لحظه هست که همه گذاشته نمیتونن، تنها 2 نفر میگذارن. هیچ گپ نه. تنگه ها میسوزن. پول هم گرفته نمیشد دیگه. معلش از همه پولی بسیار شما دارید دلنوزا. این پول به من یگام چیز نمیارد. میخوام تا آخر روم. برای شما من پول لازم نیست. میخوام تا آخر رقابت رو دوام دهم. میخوام در دور سیوم با دختران دیگر نیست شناس شوم، دوگانه شوم. شما از کجا چون باوری دارید که خودی از اعضای حکام میتونن برای شما 2 تنگه طلایی تیانو و برای یک نفر دیگر 5 تنگه طلا بعداً شما نمیگذارید؟ از کجا چون باوری؟ نه، آدمی که به خود باوری ندارد هیچ وقت موفق نمیشود.
چنین فکر میکنم نه باوری ندارم گفتنی نیستم که اعضای حکمان من را به دور سیوم میگذرانند لیکن حرکت میکنم کوشش میکنم ولی دست نمیکشم شعار شما در زندگی همیشه به پیش همیشه به پیش خوش بهترین بسیار خوب این طور که باشد هممون در داخل یک کشتی تانگه ها سوختند الکی برای این نگذاشتیم گریه نمیکنیم خفه نمیشویم فهمو اعضای حکمان مرحمت بسیار لحظه مهم است ظفر عبدالعلیمов از شما آغاز میکنیم مرحمت دلنوزه قربانова یک قدم به پیش چون هر وقت همیشه به پیش دلنوزه خب دلنوزه خان فکر دارم که همه مهارتتون بهترین برای شخصا برای من معقول شد پسند آمد و فکر دارم که من به شما 5 تنگه هدیه میکنم بهترین الان باوریتون واقعا هست من ایراد ندارم فقط ایراد دارم برای خوش مرحمت همش خوب از همه بخشا گذشتید یک توصیه میدیم که با پردازگر کار کنید یعنی موی سرتون رو درست کنید انا میکاپ کنید یک کمتر تغییر یابید بسیار زیبا هستید من به شما 5 تنگه تیلو بهترین 10 تنگه تیلو شده من گمان میکنم که خودی همین بهای بلند یعنی که اعلی و عالی بودن در برابر فرهمندی و بالغ خاطری باز یک مسئولیت جدی و بلندی دارد که من این مسئولیت رو نیز به شما تقدیم میکنم 5 تنگه بهترین ایلکای نازیر شو اگر همین دختران زیبایی که امروز روی صحنه اومدن اگر به ستاره تشبیه بدیم دلنوزه بیشتر درخشیدند به فکر من همیشه دست بالا میکردند هرچند به بعضی سوالها گوز جوابی درست نگفتید ولی از جسارتتون از باوریتون ما رو خیلی خوشحال کرد من به شما بهای 4 یعنی 4 تنگه هدیه میکنم بهترین 19 تنگه تیلو در عموم ضم میشود با تنگه های تیلوی دیگر دلنوزه قربانова و aynı زمان دلنوزه یکی از اشتراکچیان از همه پیشرفت هستند دوام می‌دهیم فرزانه شولامова ولایت مختار کوهستان بدخشان خب فرزانه خان از مهارت شما من به نهایت شاد هستم شما کشاده هستید الکی و به نهایت رقص زیبا کردید در رقص در حقیقت میمیکا این یک چیزی اساسی است و همون با میمیکای خود با همون چهره زیبای خود بازی کرده رقص کردید و من به نهایت پسند آمد و من به شما 5 تنگه میتیم بهترین قبول دارم گپی ظفر رو که ظفر گفتن 5 تنگه تیلو خیلی موزون هستید زیبا هستید فقط بالای یک چیز بسیارتر خوانید بسیارتر صحبت کنید بسیارتر سخنگویید 5 تنگه تیلو بهترین فخرالدین ملک در نزد جامعه بودن در نزد تماشابینان از زیباگی شما زیبا صنم تمام کشور گلگون می شود گل افشان می شود بهار خاطره های همه یعنی که گل افشان می شود به همین خاطر من گمان می کنم که بسیار زیبنده ظفر جان بسیار خوب قید کردن که شما احساس رو داده می توانید وقتی که می رقصید تنها حرکت نیست انا همون تمام احساس ها رو من درک کردم هضم کردم و بعدا حلاوت بردم 5 تنگه بهترین مرحمت به فرزانه در فعالیت من بعدشون موفقیت میخواهم و 4 تنگه تیلویی غیرت یک دفعه 4 تنگه تیلو میده است 19 تنگه تیلو ضم میشود به تنگه های فرزانه شولامова و در عموم نگاه کنید دلنوزه قربانова 31 فرزانه شولام 29 و خود از میفهمیم که مملکت صبور و شهر پنجکین صاحب چند تنگه تیلو میگردند ظفر عبدالعلیمov مرحمت میکروفون به شما خب مملکت خان شما کمی به فکر من در هیجان بودید کمی هم زیاد در هیجان بودید و
همین سبب باشد فکر دارم که بسیاری یک خیل بخشو نه اونقدر خوب برآمد. لیک با این نگاه نکرده شما به نهایت زیبا هستید، به نهایت طراحی خوب هستید. بله طراحی بود این یا اینکه طراحی؟ بله. و از همین جواهرات با جواهرات و از همین سبب با شما 5 میمونه. تشکر زیاد میگیم برای ظفر عبدالعلیموف. سارا مظفر شایبه. خیلی خوب. من در این دخترک دیدم که خیلی به هنر است، دستانی به هنر دارد، هم زرگر هست و هم مثلا طراح هست و هم سخن خوب میگوید و هم موزون است. بهای 5 طلای 5 باز 5 تنگه طلا زم می شود. فخرالدین ملک. ما به شما باور نکردیم و بعدا خودی مبارز هم گفتن که شما دکان دارید و با فروش حتی میتوانید. شما ببینید که چقدر جوان هستید، الکی هنر شما خریدار دارد. شما اگر ازدواج میکنید کدام خاندانی که شما قدم گذاشتید شما الکی فرخنده پایید، شما برکت و نصرت میارید به اون خاندان. من هم به شبهه اگر جواهرات میشد شاید که مرکزی رهبریت مرکزی جواهرات کریستال نیز دیدم. منم 5 تنگه به شما تقدیم میکنم. تشکر زیاد میگم. بسیار سخنهای خوب. مرحمت دلخواه. طبری میگویند هنر به مثل چشمه زوینده است و هنری شما نیست مملکت مثل یک چشمه زوینده است. ما امروز نمونه های کمی هنری شما رو دیدیم، ولی وقتی که در پنجکین بودیم اونجا امکان بیشتر بود، هنرهای بیشتری شما رو دیدیم. راستی 5 پنجه شما هنر است، یعنی از پنجه های شما گل میریزد. من به شما 5 تنگه طلایی تقدیم میکنم. تشکر. 20 تنگه طلا. بسیار خوب. مملکت صبور و را تبریک میکنیم. خودی حاضر باید که در آنجا تنگه های طلا در عموم پیدا شود. امیده عثمانова مرحمت. شهری سار مرحمت. امیده عثمانова. خب امیده خان، شما هم نیز در اول من وقتی که شما بر اومدید هیجان شما رو بسیار من نگاه کردم، هم گمم کرده دیگر و فکر کردم که در دوام این برنامه شما کشوده نمیشوید. لیک در وقتی که فهمیدم که شما مهارت بافندگی دارید و چیزهای بنهایت زیبا تقدیم نمودید، نشان دادید و من به خلاصه اومدم که برای چی نه 5 تنگه برای چی نه؟ برای چی که ها چون وقتا 5 تنگه. رحمت. این یک علاقه شعر شد. مرحمت. امیده جان، وقتی که شما روی صحنه برآمدید من گفتم وای مویتون معجزه، چهرهتون همچنین، لیکن کمتر در هراس بودید، ناراحت بودید، ناانجار بودید، خودتون رو آزاد ایست نکردید، دست و پا میخوردید، برای همین کمتر از دیگر دخترها خفا موندید. من برای شما 4 تنگه. تشکر زیاد میکنم. فخرالدین ملک مرحمت. چند تنگه طلا؟ من بواسطه برای ظهور همت بلندی امیده بانو خودم نیز مساعدت کردم و با یک اشاره الکی ما حکمان را فهمیدن، درک کردن، توانمندی های خودشان را، زحمت خودشان را دریغ نداشتند و انا همین حرکت نیز میتواند در آینده برای گسترده نمودن هنر خودش همچون یک شخصی مثبت معرفی شدن، همچون یک شخصی دسترخواندار میگویند ما با میتواند که امیده بانو در بین دیگران همچون نمونه، همچون یک الگو باشد. من بسیار چهره با عفت، بسیار چهره زیبا، بسیار چهره تاجیکانه رو میبینم. 5 تنگه تقدیم میکنم. تشکر زیاد میگم برای شما. استاد دلخواه ناظر شاه. من نیز به امیده 5 تنگه طلایی تقدیم میکنم به شرح و ایضاح. تشکر زیاد میگم. 19 تنگه طلایی زم میشود با امیده عثمانова. سعادت میرعلی شهری کلوب مرحمت. ظفر عبدالعلیموف اگر 5 تنگه باشد هیچ چیز نگوید و 5 تنگه رو دیه. 5 تنگه.
تمام رحمان 5 تنگه طلا از ظفر عبدالعلیمov سورا مضافیر شده و اگر از شما ممکن باشد میتونید که هیچ چیز نگوید من خودم میفهمم 4 تنگه 4 تنگه طلا شهر دادن لازم است برای چی 4 تنگه طلا دخترک خیلی زیبا سخن گفتنش هم خیلی زیبا لیکن اونقدر فعال نبودن در اول برای همین کمی قفا موندن از دیگران باید فعالتر می بودید همه چیز دارید شما در باطنتون در ظاهرتون همه چیز هست فقط به جرأت تر کجای نباشید چخیلی که در 2 ساعت شما لباستون رو دوختید شما باید انمیخیل با همین تمپ کار کنید فهمیدید تشکر زیاد میگویند عمر مثل دریاست یک روز دیر موندی 1 سال به قفا برمیگردی شما ببینید که برای سرعت برای وقت رو دریافتن که نقش خود را نقش ارزنده خود را در زندگی دریافتن چقدر این محفل این آزمونی بسیار شکوهمند زیبا صنم برای شما مساعدت میکند بسیار شما در بسیار بخش ها باهای 5 است ولی ببینید که در ردیف همه بخش ها و بند ها وقتی شما از طریق تلویزیون تماشا میکنید خود آگاه میشوید که در آن بخش ها خاموش بودید ولی این دخترک آمدن نزد ما هم شعرخوانی هم سرودخوانی هم توانمندی های مختلفشان رو برای ما معرفی کردن که یک مبادای و من در صحنه امکان پیدا نکنم این بهترین جرأت است که من برای شما احسن میگویم و 5 تنگه تقدیم میکنم تشکر زیاد برامد در بخش معرفی لباس ملی سعادت نسبت دیگرها لباسشون فرق میکرد من فکر میکنم که این از ذوق بلندش درک میدهد زیرا کرته گلدوزی منطقه کلوب رو بابر کرده بودند که دستی دوخته شده بود این مهم است و در دیگر بخشو شرح نمیدیم بسیار به شما موفقیت میخواهم و 5 تنگه تقدیم میکنم تشکر زیاد در عموم 19 تنگه طلا ضم میشد به تنگه های سعادت تبریک میکنیم شما را اکنون با این سند داد میکنیم یکی از اشتراکچیان فعال ما از شهر خوجند دلنوزه جبارزاده خب در اول شما هم نیز در هیجان بودید من بسیار میدیدم که در ترس هستید لیک همین چیز رو بجا میکردید لیک در وقت برنامه در دوام برنامه کشوده شدید و مهارت بافندگی شما رو هم دیدیم و در رقصی که کردید موسیقی بنیاد دشوار رو انتخاب کردید بنیاد رقص دشوار رو برای اینکه خب کمی تیزتر می بود حرکتش هم دیگر خیلتر می شد لیک از اودن این هم بر اومدید برای همین من 5 تنگه میتونم تشکر زیاد میگم باید رقص واقعا رقص بهترین بود من هم چنین فکر دارم برای اینکه هر یک حرکتش هر یک املای اشارش معنی داشت این دختره که هم میخوند و هم میسراید و هم رقص میکرد بسیار صحنه زیب هستید وقتی که عمل میکنید در صحنه 5 تنگه تشکر زیاد تشکر گل دختر خوجندی بر رقص می درآید با تیغ غمزه خویش دل را به دست می آورد یعنی شما هم دل را هم تعب و ذوق ما رو به دست آوردید هم 5 تنگه به دست آوردید بهترین بهای من به شما 4 تنگه است آقا چی؟ همین تا برای اینکی می باشد بهتر 19 تنگه طلا است فرانگیز بیگوا مرحمت فرانگیز خان خورشتون بهترین خب زیبا سرود سرایدید در حقیقت صمیمی لیک ناجورم که باشد عموما صمیمی بود خب فکر دارم که 5 تنگه با شما بهترین است تشکر زیاد میگیم مرحمت 5 تنگه طلا فخرالدین ملیک میدانید این آزمون است که مثلا ما در قلب خود یک بها داریم در بیان یک بها داریم در دید و نگاه دیگر بها داریم و به همین خاطر با اینوبت تمام بخش هایی که در این محفل برگزار شد من 4 تنگه را برای فرانگیز
تشکر زیاد میگم برای شما. متاسفانه خوش برآمد دلخواه. فرانگیز نیست برابر دیگر دختران فعال بودند در تمامی بخش‌ها و گویم که یکی از دخترانی فعال زمانی استقلالیت هستند، خطا نمیکنم و من با فرانگیز 5 تنگه تیلو. تشکر زیاد میگم. درآمد 19 تنگه تیلو است. تماشاگران عزیز، خودیازی دилноза Қурбонова 31 тангай тилло, Фарзона Шоламова 29 тангай тилло, Мамлакат Сабура 28 тангай тилло, Умеда Усмонова 25 тангай тилло, Саодати Мирали 27 тангай тилло, Дилноза Ҷабборзода 30 тангай тилло, Фарангиз Бигова 29 тангай тилло. من خودتون خوش میکنم که دилноза Қурбонова یک قدم به پیش و همزمان دилноза Ҷабборзода یک قدم به پیش. دилноза Қурбонова در امروزه озмуни мо дар даври дуюми гурӯҳи дуюм ба даври асосии озмун гузаштанд ва ҳамчун пешсафтарин иштирокчӣ дар ин озмун мебошанд. кафкубиё шумо ва ҳамзамон мо сидхан табрик мекунем нафари дуюмро ки дилноз ҷабборзода мебошанд бо 30 тангаи тилло. ин нафар низ ҳамчун яке аз иштирокчиҳои пешсаф ба даври сеюм, даври асосӣ, даври финалии озмуни зебозанам 2019 рохат ёфтанд. қабкубиё шумо. тамошобинони азиз, чӣ хеле ки айни замон монде Фарангиз Бигова иштирокчии мо аз шаҳри Душанбе қариб буд ки як қадам буд то муваффақият. хатогии аслии худро дар чӣ мебинед шумо? хатогии худро яъне ман бисёр ба ҳаяҷон дода шудам дар бахши ҳозирҷавобӣ. яъне бисёр дар тарсу ҳарос будам. гарчанде ки ман бояд чустучолок шуда ҷавоб медодам, ба солҳо ҷавоб медодам, аммо мутаассифона ғолиб нашудам. яъне ки худатон хатогии худро фаҳмидед. ғамгин шудан лозим нест. Саодат, шумо амирӯз дар имрӯза чорабини хатогии худро дар чӣ мебинед? дар кадом бахш шумо сустар будед? албатта ба ҳамагон маълум аст ки ман дар бахши ҳозирҷавобӣ камтар қафо мондам, яъне ки ягон балл нагирифтам. шояд ҳамон замон муъҷиза ба амал меомад. ворис чӣ гуфта буд? тангаро ба пули баъз кун. муъҷиза. ман танга лозим нест. барои ман муҳим иштирок кардан буд, яъне ки маҳорати худро санҷидан. дар ин ҷо бисёр ҳакамонон ҷасорати маро баҳогузорӣ карданд. аз оне ки ман нагузаштам ба даври сеюм, тамоман рӯҳафтода нестам. яъне ки онҳо маҳорати дигари маро баҳо доданд. яъне ки аз ин рӯз ман мефаҳмам, аллакай дар шуурам ҷо кардам ки барои кадом кор бисёртар мувофиқ ҳастам. аз ин рӯз эътиборан кӯшиш мекунам ки тарафи ҳамон гуфтаи ҳакамонҳо, яъне ки ба пеш равам. шояд дар он соҳа, дар он масалан гап задану ин хел дар саҳнаҳо баромад кардану ин хел камтар кӯшиш кунам, шояд ки комёб шавам. ташаккури зиёд мегӯям. ташаккур. умеда, шумо аз шаҳри ҳисор ҳастед. вақте ки бори аввал дар марҳилаи якумо иштирок кардед, умуман ҳамсинфонатон, аҳли оила, масалан хешовандон чӣ гуфтанд? Чӣ гуна буд умуман фикру ақидаи онҳо оидиёне ки шумо иштирок кардед ба даври дуюм гузаштед? намедонам. бисёр ҳаяҷон аст ки ман ба даври якум каме дар ҳаяҷон будам ва ба ман як рӯз вақт доданд. ҳамон вақт занг задам, ман пагош ба даври якум омадам. ман худам гузаштам, дар ҳаяҷон мондам. ман боварӣ надоштам ки ба даври дуюм роҳ меёбам. ман нороҳат нестам ки ғалда. мақсади ман ба ин фестивал озмун ба хотири маҳорати худро санҷидан ва ҳунарҳои худро пешкаши шумо намудан аст. ғолиб баромадан не. аҳсан. самимона. воқеан самимона. шумо низ нигоҳ кунед. як қадам буд мамлакат. як қадам то муваффақият. зеро шумо ҳам 29 тангаи тилло доштед. қариб ки ҳамааш хуб буд, вале чунин шуд ки шумо нагузаштед. сабабашро дар чӣ медонед ва мебинед? агар бахши дӯзандагиро мемондам, албатта ғолиб мешудам. барои чӣ бахши дӯзандагиро мо намудем? зеро ки бисёр иштирокчиён дар он гурӯҳ навистанд ки мо масалан дӯзанда нестему, асосан шавқ дорем ба пазандагӣ. барои ҳамин шумо норозӣ? рост норозӣ ҳастед? бале, ман барои шумо мегӯям ки ин озмун аст.
агар мо ҳозир норозиҳоро ҳисоб кунем дар ин ҷо медонед як кохи суруш пур мешавад ва баъдан як кохи суруши дигарро пур мекунем. барои ҳамин норозиҳо зиёд ғамгин нашавед. муваффақият ба пеш. ташаккур барои шумо. фарзона шоламова, шумо низ чӣ шуд? ман фикр кардам ки ғолиб меборед, рақсо зебо, ҳамаш хуб, вале ман дар ҳозир ҷавоби каме суст будам ва аз ин рӯз фаҳмидам ки ман чӣ хатогӣ доштам ва кӯшиш менамоям ки ҳамон ҳакамоне ки ба ман хатогии манро гуфтанд, ман кӯшиш мекунам ки ҳамон хатогии худро ислоҳ намуда хай бо соли дигар меоям, насиб бошад ғолибиятро ба даст меорам. барои ҳамин вақте ки дар мактаб мехондед, муаллима як гап мегуфт ку амро гӯш намекардед. вақт чӣ гап будамон? не агар хонед ва боз ҳам хонед. ман бо шумо розӣ, аммо ба забони русӣ мебуд, ман ҷавоб медодам, чунки ман мактабро ба забони русӣ тамом кардам. тамом. соли 2020 шуморо интизор ҳастем. мо озмунро бо забони русӣ мегузаронем. ташаккур. Неметавонистед иштирок кунед. мо дар он ҷо агар мегуфтед, мо дар бисёр минтақаҳо вақте ки русӣ суҳбат мекарданд, русӣ суҳбат карда будем. бисёр буд. дар вилояти мухтори Кӯҳистони Бадахшон 70% иштирокчиҳо бо забони русӣ суҳбат карда буданд. мо бо забони русӣ гузарондем. дар ҳақиқатам дар Хуҷандам, дар ҳама минтақаҳо хариб буд шиновад. инро гуфтан лозим буд. тоҷикӣ хуб ҳарф задед. барои ҳамин ғолиби имрӯзаи мо як қарсаки баранд барои Дилноза Қурбонова, як қарсаки баланд барои Дилноза Ҷабборзода. шумо имрӯз аз ҳама нафари беҳтарин, бовариятон калон буд чун ҳар вақта. ягон гуфтанӣ доред, масалан таърихи оинаи Нилгун, айни замон ҳамагон шуморо тамошо доранд. марҳамат. аввало ташаккур мегӯям ба ширкати Тоҷик Кристалл ки баҳри мо ҷавондухтарон чунин озмунҳоро пешниҳод мекунанд, баргузор мекунанд ва баъдан ба шумо журёни муҳтарам ташаккур мегӯям ки ҳамаи хатогиҳоямонро мегӯед ва ташаккури зиёд ба шумо ки шумо тӯли ин соатҳо бо мо будед. раҳмат, ташаккури зиёд. марҳамат. Дилноза ки яке аз иштирокчиёни боз ҳам муваффақи мо буданд. марҳамат. ман низ ташаккуриёти худро бар Тоҷик Кристалл, ба ширкати Тоҷик Кристалл мерасонам ва ташаккур аз онам ки барои мо чунин озмунҳоро баргузор мекунанд ва ба аъзои ҳакамон низ ташаккуроти худро мерасонам ки ба мо холҳои мувофиқро гузоштанд. ташаккури хеле зиёд. ташаккури зиёд мегӯям барои иштирокчиён, ташаккур барои аъзои ҳакамони мо, ташаккур ба Дилхоҳи Нозиршоҳ, як кафкоби дӯстони азиз. ташаккури зиёд ба сарояндаи воқеан хушсадо ва ҳамзамон натоқи беҳтарин гӯям, рӯзноманигори беҳтарин гӯям мешавад. Фахриддини Малик барои чунин суханони зебо, барои пайгирии доимам, барои устоди гироми қадри мо, коргардони барҷаста, нафаре ки воқеан аз лиҳози актёрӣ, артистизм ҳар як иштирокчии моро диданд, баҳо доданд, самимона буд. Сора Музофиршоева як кафкоби баланд ва барои аъзои ҳакамони дигари мо воқеан нафари меҳрубон, хоксор мехостанд ки ҳамагон гузарад, фақат 5 тангаи тилло медоданд. Зафар Абдуалимов. ман ташаккур мегӯям барои ҳар яки шумо тамошобинони азиз. ин буд марҳилаи дуюми озмуни телевизионии Зебосанам 2019. гурӯҳи дуюм низ имрӯз аз ҳама минтақаҳо рақобат карданд ва беҳтаринҳо ба даври сеюм, даври асосӣ, даври финалӣ гузаштанд ва моҳи декабр беҳтаринҳо боз дар як саҳна ҷамъ мешаванд ва қайд кардан ба маврид аст ки ҳоло аз гурӯҳи сеюм, гурӯҳи чорум, гурӯҳи панҷум ва дигару дигар. интизор шавед барномаҳои навро ва нафароне ки нагузаштанд ба даври сеюм ғамгин нашавед. ҳатман барои ҳар яки шумо ширкати ватании мо, маркази ҷавоҳироти Тоҷик Кристалл тӯҳфаҳои хотирмон омода кардааст. номасиҳат ман Муборис Усмонов. ва мехӯрем ҳафтаи оянда. ин буд Зебосанам 2019 ва дар охири имрӯза нашри барнома мехоҳем ки ба ин саҳна сарояндаи хушсадо, нафари маҳбуб Фахриддини Маликро даъват кунем бо таронаи ҷадидашон. истиқбол мегирем Фахриддини Малик дар саҳнаи Зебосанам 2019.
بهاری زندگانی گه شروع گه همانی ذوق است در دل ما دیداری یاری جانی گردش گردی گردون افسون کرد ما را افسون کرد ما را گردش گردی گردون افسون کرد ما را افسون کرد ما را گنج زندگانی در فصل نوجوانی ایامی نوجوانی گنج زندگانی در فصل نوجوانی ایامی نوجوانی ایامی نوجوانی ایامی نوجوانی لوبتی خندان من است و غزل خوان من بلبلی خوشخوام من شام فروزان لوبتی خندان من است و غزل خوان من بلبلی خوشخوام من شام فروزان چه دلربای نازنی مجبی شیر سخنی و خوشنمای